سلام سلام نايجني channel تخاتاتلتي كم زأنا سلام للأخوة سلامكم بزح ترف في بلالي غديم تقولي بتبع بدعمي إيه دنيني للا مسكونكم مالتي كورات خاتاتلتي مالتي مباركس كنزلا سبسكرايب لي جوركم سبت سبسكرايب جور لي غنياتو سبسكرايب لاغاتكم من ما يتقولكم مالتي سبسكرايب تقول لك لهم لأن جين تحن سبسكرايب تتغمن مالتي سلازي سبسكرايب لجوركم سبت دمو فتو يلبلكم شرس مالتي እምባይ ክብራት ተኸታተልቲ ማለት እዩ ልሙዓንቲ ከም ዝረኣዩ ኣብ ላዕሊ ርኢኹምዎ ንመጀመርያ ግዜ ዶላር ካፍ ኢሉ ማለት እዩ ኣነ ንመጀመርያ እየ ምክንያቱ ዩቲብ ካብ ዝኸፍት ከባቢ ዓመት ገይረ ኣለኹ ግን ኣነ ምንም በቃ ንሰብ ተፋሊጠ ኣሕዋት ገለ ብዙሕ ነገር ፈሊጠሉ ደፋር ክኾን ክኮይነ እምበይ ኣነ ሻብ ልሙዓንቲ ቀርሺ ተኻፊለ ኣይፈልጥ እየ ግን መጀመርያ ኣጥቃድማይ እዚ ባዕሉ እዚ ኢትዮጵያ ከይተባላሸየ ዶላር ቆፂሩ ሓሲቡ ነይሩ እዩ ይኹን ዳ እምበይ ክወፀለ ካሊ ምክንያቱ ስለ ተባላሸየ ማለት እዩ ካሊእ መልካፊትካ ስለ ዝኾነ ዝስራሕ ማለት እዩ ኮይኑ ግን እንድሕር ዳኣ ተዓጊዝካ ለይኸውን ነገር የለይ በቃ ትዕግስቲ ኢል ሓትት በቃ ዩቲዩብ ከም ህይወት ምሸይ ትዕግስቲ ትደልየና የላየት በቃ ተድልየና ትዕግስቲ ዩቲዩብ ለ ትዕግስቲ ብጣዕሚ ኢል ሓትት ማለት እዩ መጀመርያ ዩቲዩብ ክትከፈልቲ ኮይንካ ግን 1000 ሰብስክራይብ እና 4000 ሰዓት ትመልን እየካ እሱ ምስ መላኻ ብድሕሪኡ ዝሰራሕካዮ ቪድዮ ከም ልተረአየታ ማለት እዩ ዶላር ይቆፅር እዩ ኣጋጣም ዩቲዩብ ትኸፍቱ ዘለኹም ሰባት ደሞ ክኸፍተልኩም ይኽእል እየ ገኒ ጓል ኣልምልኩም ንኸውን እዩ እምበኣር ልሙዓንቲ ማለት እዩ በቃ ብእውነት ብጣዕሚ ደስ ይልኒ ዶላር ዝኾነ በቃ ሕጋዊ ኮይኑ ኒት ዩቲዩብ ማለት እዩ ድሕሪ እዚ ዝሰራሕክዎ ቅርሺ ንባዕሊ ይኾን ዶ ማለት እዩ ቅድሚ ሕዚ ሰሪሐ ነይረ እየ ተረዲእኩም ብዙሕ ቪድዮታት ተረዲእኩም ክኾን እዩ መዓት ቪድዮ ሰሪሐ እኒኹ ግን ፍርቁ ሰዓት መምልኢ ኮይኑ ፍርቁ ደሞ ረብዑ ልኾን ደሞ ረይዎ ኣብ እየተባላሽዩ ወሲድዎ እዩ እዚ ቅርሺ እዚ ደሞ ብሰንኪ መን ይወሪድ እኒኦ ብሰንኪ ኤፍ እዩ ማለት እዩ ብዚ ኣጋጣሚ ዩቲዩብ ክን ተባላሽ ይኾነ ዝኾነ ነገር እንድሕር ሃልዩኩን ልኤፍ ርከቡ ማለት እዩ ብሓቂ እየ እሱ ከም ዘይዓረየለ ኣነ ዩቲዩብ እዚ ኳስ በቃ ረሲዑ እዮም ሃለኹ ማለት እዩ ላብ ገኒ ዩቲዩብ እየ ከዛዚ ነይሮ ማለት እዩ ከዚ ግን እዚ ብጣዕሚ እየ ዝፈትዮ እዚ ዩቲዩብ እዚ ብጣዕሚ ደስ ዝብለኒ ብጣዕሚ እየ ዝፈትዮ በቃ ማለት እዩ ብዙሕ ነገር ስለ ለምሃረኒ ማለት እዩ እና ሎሚ ግን ዶላር ወሪድ እኒኦ ማለት እዩ ብዚ ኣጋጣሚ ናብ መጀመርያ ደመወዚ ብኣኻትኩም ይኹን ማለት እዩ ልመን ክገዝአሉ ስጦታ እከለ ይግብኦ እዩ ተልኩምኒ በቃ እከለስ ይግብኦ እዩ ስጦታ እዚ ምክንያቱ እከለ ሓጊዝኩ እዩ ተልኩምኒ ኣነት ስጦታ ዝሓገዘኒ ሰብ ማለት እዩ ብዙሓት ሰባት ንሓጊዝኩምኒ ግን ከዓ ብተፈላለየ ዋላ ዓሚክ የቃሪት ብዙሕ እያ ተሓጊዛትንና ኣይ ችግር የብሊ እዘን ቀርሺ ክንድልኾና ይኹና ለእከለ ስጦታ ሃቢበወሉኒ ማለት እዩ ኣብ ኮመንት ለኣኻትኩም እስኻትኩም ዝበልኩዎ ማለት እዩ ብዙሕ ሰብ ዝበለ ርየ ክወዮ ማለት እዩ ምክንያቱ ኣነ ይኹም ብቻ ይኹም ክደኸመሉ እዚ ዩቲዩብ ምስኻትኩም ኣነ ዓሚክ የቃርየት ማለት እዩ ኤፊ ኩልኹም ማለት እዩ ብዚ ኣጋጣሚ ኤፊ ማሪ ብጣዕሚ እየ ለመስግነካ ኩሉ ግዜ ነግረካ እየ ግን ካብ ብዚ ኣጋጣሚ ለባም እዩ ብእውነት ብጣዕሚ ደስ ዝብለካ በቃ ትሕትንኡ ኣብ ሰብ ዘለዎ ግልፅነት ማለት እዩ እና ኩልኹም ዩቲዩበራት ዩቲዩብ ለለኩም ኣጋጣም ለይካፈልና ደንግዩ ምናምን ኢልኩም ተስፋ ትቆርፁ ሰባት ኣለኹም ኢኹም ግን ተስፋ ለይምቁራፅ ዝኾነ ይኹን ነገር እንድሕር ደኣ መኪርካዮም ግዴታ መጨረሻ ክትውዕሉ ኣለካ ግዴታ ማለት እዩ በቃ መጨረሻ ክኾነ በቃ ጨረሻ ከለኻስ ብጣዕሚ ደስ ዝብለካ ዝኾነ ስምዒት ኣለዎ ማለት እዩ ዝኾነ ነገር መኪርካ እንድሕር ገዲፍካዮ ግን ሰነፍ ኢኻ ማለት እዩ በቃ ኣይትኽእልን እንድሕር ደኣ በቃ ደኺምካ ደኺሙ ንኸይበልካ ኩሉ ነገር ማለት እዩ እንድሕር ደኣ ሰሪሕካ ግን ጅግና ኢኻ ስኻ ጅግና ኢኻ ስኸ ጅግና እየ ኣነ ማለት እዩ ስለዚ ኩልኹም የድክም እዩ ዋይ ሰዓት መንኩም 4000 ሰዓት ምናምን ኮፕራይት ይብሉ መሊስና ምናምን ሲጀመር ናማትኩም ቪድዮ ኣይትፃዓና ናብ ፃዓዱ ምናዳ ኣይትፃዓና ማለት እዩ እንድሕር ደኣ ብናባዕልትኩም ቪድዮ ዋላ ዝኾነ ቀይሪ ይርላበልኩም ኣርእስቲ እና ዝኾነ ኣጀንዳ ክመፅእ ከሎ ዋላ ዝኾነ ቁርፅርፅ ኣቢልኩም ናባዕልትኩም ሓሳብኩም ፀዓኑ ካብ ናፃዓዱ ትፅዕኑ ማለት እዩ ዕድል እዩ ናፃዓዱ ዝቕበለ ሰብ ኣሎ ዘይክቕበለኩም ዘይኽእል እዩ እና بنوع الخ فيديو بالبلد مالتيو كتصرحون ياكم أنا دقيم
دقيم كلنا ما دقيم بحاجة خوينا مالتيو قرش خنبلع إنا مالتي باي ذا واي أنا بدس لأن نجر حقه سلا الخوانا اللي بتعمي دستنجا مغنياتو زي تيوبي زي دقيم قاعدة كيدا لسي كسر حلي خديا مالتيو سلازي بتعمي دسيلني بونت بتعمي مالتي بقى مغنياتو بزح داخل ماليه حق زرا بزح نجر مالتي بزح دوالة تسأري فلقة ليه مجمرة زي تيوبسي خافت خلص بقى أحمى نيرنا بقى سلف نيرة بغرام بقى بخيلوا عن نيرة مالتي كلنا بزنوار خوينا تحت جلس لنا ورلا بدح يجي ساكتي زي تيوبسي ساكتي خافت يجلا كأم مسود عمي مت يجلس أنا بقرها يا مارم بزح سوي تسأري في نخاو بقى واحد سوي تسأري في النقليلة كان بحدش يتلعي مالتي سلازي زي تيوبسي بقى لأنس حوي بقى حفتي بقى خمسة الخونة نقدر نيو مالتي دس يلولن مالتي زي تبزي بمخفاتي لأخاتكم كاسيبة نقرش ما نقدفوا لأخهم كاسيبة وعلي كان ناس أمر خون كوينة بقى فرش خون كوينة بقى سلازي يوتيوب بتعمي يصبو كزي أمس حسب دفار خون كوي بقى سب منامن سب تأقور لكم سب من بقولكم سبسي منم بقى تزارب أي تزارب منم أخواني سلازي يوتيوب كفوتو أوز حد زي ليك طغمنا خلي ترديكم أوز حد زي ولا فيديو لخد سنت قريخة تقروا حساب ليك يا خلي أو حد مسكر كاجين أوز حد زي ساعات ملينا نحر أخيرنا عند 5 أنا لكم نخي هذي ساعات مليئة بروسسي ودي حساب أسرتي ودي أن يخو عاد خيدين كسر حلي غالي مالتي ولا بزي سؤيله بدي إسأل صراحة أو عدت خيدين بس إحنا كنا واحدنا بس إحنا كنا صراحة له ترديكم سلازي يوتيوب كفوتو بحكم مالتي فرح يا منامن تعال خونك أخذ تفرح تخونك أخذ تفرح منم لا فرحنا قريولي أو كاميرا وتخا مجمرة أخذ تفرح أنا مجمرة كم زين بقى الخونة تزاروني ويك عالم انتي كل النساء قال مثلا بقى خمسين الخونة قصص بقى عندي كذا فيديو ولا تبلي سواحيلة يمل سامالتي سلازي بس لأخاتكم من قوركم نقرأ يولي مالتيو سلازي كفوتو لي تخيلوا سبعة نحر أهلكم كعامة أنا يجيب خافت لكم إيه قرن قال ألمتكم خونه هي مالتيو تخيلوا خعامة كفوتو ساعات 14 ساعات لا أو ساعات دز يكون كقليل مغنياتو واي فاي شبكة أنا عربي أتناولات كوين كنلا أودعت لمم لأخو ما يقاريكمي شبكة علي لكم بايزوين أي خالكم مالتي سلازي كفوتو تتقاموا أنا بقولت بقى بطعمي دس لك بقى أنا دس يلني بزي بقى بزي قطعم دمو لي في أمسكون لي مالتي كلهم برايي بونت بتاع بطعمي دس يلني تأمل بقى خلنا سبسي أمنة النحر هاليو بطعمي دس لك مالتي سلازي لسه أنا مالتيو كم زالوا لكم عن توي هازلة كفاتو بطعمي يصبو تتعجز كمالتي يوتيوب تعكس تبتعي حتى كم به بقى بطعمي يصبو خناتي يوت لها ما أيا بقى زرو جين أز عاد تكونكم كتكافتو بطعمي يصبو كلكم يدير الخبرات خطاتلتي مالتيو عاد خيتك ساعات كتمل بطعمي يخبي أو ساعات نخيتك ساعات كتمل 14 ساعات مات عمت جيران لي ملا على كل وايد خناتو فيديو روح وقال لا طبعا مالتي سلازي لي بلا أتخن كتمل أتخن لا أخن ساعات تمل أتخليهم ساعات لي بلا أتخن من لا عليك كالي فيديو تسين كلام مالتي أنا أبزا سدت كونكم تتقوم لازا شبكة زا واي فاي عتا تتقوم لابونا بعيك إيه مالتي تتقوم لا باي زوين أنا كبرات تخاتاتلتي نالو ما عن تصانحيتي أزيد مسنيرو أو قصالي بخالي فيديو شام الرخم سسنايو سبسكرايب لي يقولكم سباتكن كزلا سبسكرايب كورو بتعميل فاتيكم. تشاو.